بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ألقى وحاك السلام يا أنت المغليسو أمي أركيسو الدونيسو ومد الصومالية وحان أقوه الرئياء ومان تهلقى بكرة وإنا نقوه تاني إيو مدحوين أصف مدحوين حسن شيخ محمود oo ma sha Allah mar lamaad oo ku guuleystay in Soomaali hoggaankeedu uu qabto waxaan ku dhahay mudan madaxweyne waan ku salaamay waan kugu tahniyeeyaa fowski iyo tartanka doorashada ka soo baxday aad iyo aad ayaan ku leeyahay hani aan lak marna waa tahniyo marna haddii waa kulu murgahayay culayska maro lagu saaray iyo halkaan weyn oo halka la eg oo maanta dalkan oo xaaladiis aan wada ognahay meesha uu marayo qofkii hoggaan u noqdo haddii dhibka iyo culayska uu hor yaalo waa la garan karaa marka waxaan dhihi karaa innaha takliif qabla an takuna tashriif wa kallifaat oo ilaahay xaggiisa ah tashriifna waa tahay laakiin tashriifku waxaa ka horreeya takliifka ilaahay oo xaggiisa ah oo ummadda hilkeedii lagu doortay maanta lagu dhiibay waxaan ilaahay kugu baryaynaa inuu ilaahay insha allahu ka garab galo ilaahay kuu guulayo ilaahay insha allahu roosha ku hortaalo mid ka guulaysata ilaahay uu kugu dhigo dowladnimada systemkeedii waxaan ka fiirin karnaa ilaahay kitaabkiisa meelo badan ayaa tilmaamo badan ka bixiya wabilakhas aayadahan laba aayadood oo aan isleelahay suuratu nisaa ku jirto inay systemkii dowladeed oo dhan ay meesha ku tilmaaman tahay aayaddaas oo ah acuudu billahi min ashaytaani rajiim إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا لبضع آيات وحاكم موضع أفر محور ama afar xugun inuu ilaahay uu ka sheegay xugunka koowaad waa aayada balaawgeeda inna allaha ya'murukum an tu'addu al-amanati ila ahliha ilaahay wuxuu idin amrayaa amaanaadka inaad u dhiibtaan dadka ehelka u ah amaanadaas markii hore dalka baarlamaan markuu uu yeeshay baarlamaankaas waxaa korkiisa ahaa in qofkii ehel ay u arkaan ilaahayna haddee waafadiisa ay ku jirto in loo dhiibo dalka meesha ugu sarreeya kursiga ugu sarreeya baarlamaankii بعد الجهد والجهد مال بدن يا مركي لصوم مري إلى يحكو بولي إن عيدك كو دورتان أو إن نوطة مدهويني دلك هو قامنا مدهويني طور طورنات أو دلك أنه قامنا أيو إن كو دورتان إلى هين إن شاء الله صواب رأي وذا صواب الله كنجو وهذا إن شاء الله ماشي وكبيس شو شرطة أديك واي وحامرك كو حيقو أديك أو إن هذا دنا مركي لقصي دورت دلك رئيس الوزراء أو إن شاء الله أقلمه oo mas-uuliyadaas adiga aada xumbaartay in asigana garab iyo kaalmo kugu siiyo xadiidka nabigu wuxuu ahaa calayhi salaatu wasalaam idaa araada allahu bilamiri khayran qayada lahu wasiira sidqin aw kama qaal calayhi salaatu wasalaam amiirka hadduu ilaahay ula doono khayr wuxuu ilaahay u sakhiraa ilaahay u qayada ilaahay u keena wasiir oo dhab ah oo u kaalmeeyo oo garab istaago wixii culays ah uu garabkiisa uu kala qaado marka taasna insha allahu allah halkeeda ku saaran amaanadii labaad oo aad maanta ku gudanayso soomaali ama ninkaas oo ra-iisul wasaaraha ah oo tayadiisa iyo taladiisa wanaagsan oo aad is leedahay ninkaas ayaad ku aamini kartaa xilkii iyo amaanadii inuu kuulu qaado laba ashee ugu weyn laba shardi ayaa ugu weyn inaad ilaaliso inuu leeyahay nin aqoon iyo kartile inuu yahay iyo ammaano uu leeyahay sidii nabiyullaahi yuusuf calayhi salaam meligii markii uu tagay yidhi إن اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم حفيظ وأن الأمانة لبان أهي نن وح أغنو أهي وكرتقوله شغل عن قمشبه ابنة شعيب عليه السلام أيضا واتي أي تري يا أبت استأجره إن خير من استأجرت القوي الأمين أنت كريدو أنو إجارته وحا وخير بضن نن قوي أه وأمانة له مركا نن أمانة له قوي نعينا تذكر إلى لسه oo meeshaan aad u doorto soomaali ra-iisul wasaare oo intaas karaanka ka bixi karo lana waa tanfiidkii nin wax kari karo aqoontii leh kartadii leh inuu ahaadona barkow nambar labaadna
إن إلهي كبقايا وأمانة ربي وإلالنا إنه نوضع سيئنا لأنه حسن القرى كرتا نين كرتلا إلا هلو لكن كرتا ديسا تذكر كل باتي وحولها وكبوا وكلي وقفا إذي سناي مركين إذا ساس نغنين نين قبل قلم كرو وأمانة قبل قاضي كبيرا هذا شو والكاس قيب طورا نقول بهينا يأمركم أن تؤدوا الأمانة إلى أهلها وحكوا وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل وفك مركو حاكم نغضو مضح ونغضو وحالة الربا عدالة سنان يو تذكر أن أمذو ونغضو آب صومار ربا مات آب وطهي مركي فرايا دوا برشدات كم هيد إلى مددان دنبة مر لبات أيات الدنة هورن وأصو هيد هدن آب ونغضي مركا مرد عكرتو قف تذكر أن آب وآه ومضح سر وآه إنو قبيل إيو كوح إيو تيم إيو ملك أقول له حضو لقى مرحبا مركي تاسنا وحان ليه هاي إن شاء الله وإلهي إذن كيس أنا أتصدي الوقوف لنا يكسي في عن أتصوب بحضو هوشي هرع دصو قبطي إن شاء الله هذا التتم ده يو بقي ده قفك وحالا يربا إنو يرادو تتكي قوه الرئينا واسو دلالي ملبا وح جارسيين وحي دمنا عنيا إن شاء الله وماشا وح كسي وضعيا تاسنا وقبير تلمات قيب تصدحات وعن ربو إن هالك الكعدي مرهد دي مضح لدورته oo qofkii lagu aamino dalkii iyo dadkii diinta lagu aamino waxa waajib ka ah bulshooyinka kale inay ku adeecaan ana taasina ku garab istaagaan ay ku adeecaan oo gargaar garab ugu noqdaan wa ilaahay tii uu yiri asiga iska balaayoolaya ay waladina aamanu adeecu allaha wa adeecu rasuula wa uli al-amri minkum ilaahay illa adeecu rasuulkiisa sallallahu alayhi wa sallam amirkii ilaahay madax nooga dhageyna in la adeeco anaga soomaali hadaan nahay waxay caado noo tahay in dhibaato iyo بوق يوم مركي بدلنا معارض يوم محافظ أي أنت كلا كلا ده مركي بده وين اللي دورته أما دورت الله بالله ده كلا ما يمكن كيف سمعه نن ده كأنت بدن منافع ده يمشي كثيرين عيان وفق منافع ده كأنا دائما ده كلا ما هشيو هذه دنتي يو دراكيس وأنفع وياه وعلى ما أنا معارض الله هاي هذه دنتي يمشي بجرسنا محافظ الله هاي أنا تسمعت محارضة إن لقى حروه صومالي لنا ولا هي أنا أنا إن شاء الله مركا على مدى صومالي غير كم إذا أنا كم إذا هاي وحن لي هاي أقدر دار مايا برشيد إن صومالي هذا يدرك الجوعان هذا يدب الجوعان هذا يدولي دي أي كم ديهين هذا يصير كم إذا هين معارض إن لا يريه أما سيد هذا بلي جوجيو دولي دي إما ذو جرب سينا أبهان تاي إن لا أضيع واجب شرعي واي ما أهوى أن عاطفة كلي أه واجب شرعي واي واجب كسوة إلى جذنا غيره يدور ديسا إن صوب لوينه هذا المركب كده من رش قينه أو أضيعنه هدي وزير لقابي هو أما شقاء الغبطة أما جقاء الغبطة وواجب قصارا إن الواجب كجذته هدي حكاس إلى يكاوري جينا الحمد لله بس خلاص مسؤولية إلى يكاوري جي أفكي واحد نقطة جربي سيستم وها أفر إيه هو أه وأربو آه ديرت إن أصاره إلى المركب أنت شيء أو برشيد ساء هو جامي oo markii madaxdi la doorto ka baad hadan la adeeyo ilaahay waajib uu ka dhigay madaxweynaha ayagana xukunkii ka caadil falaan oo dadkii sinaan ay ka maamulaan ilaahay amray kadib hadan uu xuri fa in tanaazatum fi shay'in farudduhu ila allah wa rasul waxa laga maarmaan ah bani aadan meel haduu ku kulmo khilaaf ba iimaanaya isbaan dhaaf ba iimaanaya nimba meel buu wax u jiidahaya markii wax la iska qabsado dawladda gudaheeda ha noqoto madaxweyne iyo baarlamaanba asqabtay madaxweyne iyo wasiirkiisa asqabtay وعرف أن إلهي حق يسلو لنا الله دين تلو لنا الله ما أهين هو نفسي إيوه للا أركبه أول ديس إنه بنان كانوا وأن كان لما غنيو كان ظلم لا يسمى إيوه ديس تاس ما أقوله وعرف أن إلهي حق يسلو عليه مارك ماركي فإن ده فردو يا الله ورسول مارك اللي هاي يا مسؤولك نغنى يا أهل تاس أو حق الدين تماركي لو نغنى يا دين تاس مسؤولك نغنى لأن دولتي وحكومة أو حفلين يا شغل غير أبوه حتى محكمة السرع نفتي الحال غير أبوه هي كار حكمته لكن يا إلى علينا أو مش اللون نغنا مرجعي يا نغنا سومالي مش كباب أصلا وحنس ده ومش أس مش أس وحال ربا إن له لا دد مكتب أو كم عاون لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس وإن له لا دد مرشد أنتي هرموت وآه ورمضة أبوه الريان رمضة أبوه الريان صلاطين تي أسمد قرب سعدان إيوه سياسيين تي كلا هراء وواي أربو أه وطلق وحك سوى حكومي أما سياسيين سوى حكوم أي دات كاس إنا إسبير سدان أو أي فرنستان أو قرب شورا إنو غضان
أو واحد توسيان مركي وهرسك قبضه حق إلهي أوفيلان الدين تأي أوعليان دقنك أوعليان أوعليان سياسة نفسي إذا ماشي أي مريشو مركز دي أنت الله هلو أو قد جاسنا الله هلو أو ولي بقادي أضوط حقيننا يو وفي مناسبة هجان في الموقع دي بهايو وحام أمالينا إلي خلافك يران دونو بوغ إيو بلباتل إلي يران دونتو دار كيرا إن شاء الله بلباتل إنو آدي آدو وشي قد بدونو أنت أسان كتل لها مدن المدح وينة أدو آدي آدو محدثن إن شاء الله تهنيدة إلا ديك سو قارتو أنت أسو أسكو حيران نو إلالي قد ديغاس أو غرصورك أو أه أو إلهي حقيس مركي اللون أو دينت اللون أغنى هنا وقاموا لنا يوم معرفة دينا أولى خبرة دينا أولى سياسي يوح كسبة ويكبوا دي كران على انتاسنا سومالي إن شاء الله انتاس أبا هاي إلهي هاي دي فقر بقلو سومالي ويقع انتاسان لي هاي بارك الله فيكم خير بضل يتوفير وانا دي رجينا يا إلهي نوحك رجينا إن شاء الله هم أنت كفتن كان إنو صنع قول علينا دولة دي دولة أنسعد إلهي نوغر ديو خرمر يوهر وصعدنا إلهي قنوا فجيو كل جيلا آن كبير بعضنا سامحوا نسل لهين لكن ساوح لود من لها إن أنك استاغنو إلهي نعم نغنو إلهي أطوبت كنو آخر الكلام وحانك صوكب قبينا قوله تعالى وقول عملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون وستردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون بارك الله فيكم أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.